أرست زينام مجد أجر إثيوبيا نكالاي ولد إثيوبيا ويان منك واقع مقبارو فريتون أبا زحلفو 3 عامتات عودة توريزم كم هاجر زي لمع زفر منبارو بوليتيكانيا محمد نقص إبراهيم قليصوم كاب زينا وصاي أمريكان بريطانيان أب العليا حاوتي تقعت مفتصامن تحبيرهم سلام طعنا بلي كبرات تملكتنا نسعات زيناتات حزنا مصينا لنا مزيناتات دما نبرهان فسايه فلما نب حصرت زيناتات كمرح أبالات كوميتي فصاميت سراح بارتي بلصقنا أب موزيوم ذكر عوت عدوا عودة الساليتوم أبالات كوميتي فصاميت سراح بارتي بلصقنا أب بروجكت عدوا 00 عودة غيروم أخيباتي كوميتي تمالي كم استجمر يذكرم أبالات كوميتي فصاميت سراح بارتي بلصقنا أب عبيت هاغراو غداتن أجنداتات تودبن طمته زغبر زته كم زغبر تغليصوم حيل بحري هبا قصالي زوهاو لوختو بقراصنت كواصا يغبا كبلو فيلد مارشال برهانو جلا غليصوم حيل بحري إثيوبيا نسراويتنا توسخ عقم زفتر حيل بمخان اب قصالي زوهاو لوختو بقراصنت كواصا يغبا كبلو لعلواي تماجر شوم سراويت مكلخال فيلد مارشال برهانو جلا غليصوم حيل بحري إثيوبيا زبناويت بستقعلم حيل بحري إثيوبيا زبناونت بستختل عقباب كاب صباح لو تجميرو نحمشت عمتات ودابه كالوت هاجرات مسكاوابياوي كونتات إثيوبيا بمطعم استوارد سراح كم استسرحون ابريهم ابز حزوان زتحانص حيل بحري طنكورن بقعات زلون اب زخونه يكون ماوي اكال غبو كواصا زخلن اب مكلخل حيلنا توسخ عقمي زفترن كخون تغيرو تحانيصلو إلملوم أبز حلف حمشت أوارح نهنسة عبي قدب داسة إثيوبيا زوعل علي حمشت 100 مليون بر كم استأكبت قليسهم أبز حلف حمشت أوارح بستفل على من قدتات متاخا خبتات كاب حبرة السب 625 مليون بر نمكاب تحاسبو 503 مليون بر كم استأكبت حبيرهم أتاوي كاب استأكب لهم من قدتات دمام مشت بوند وشت هاجرن هيابن مشتا بوند داسبوران هيابن كاب مشتا بينن حاصير صحف موبايل 81 بادو اي كم زصرحو غلغالو زينا إثيوبيا صبصيبوم مكتل دايركتور بيت صحفت بروجكت متحاور قدب داسه فكر تتحمر كم زبلوم أب كيدي متخاب اتوت أب كللات زقبر سرحت متخاب اتوت قصالي زي مخان زي تقمط اشتون معوات محلخا كوينولن هنصت عبي قدب داسه تزازيمو ناب سراح نخاتو حجز حبرتسب تطرخيرو قصل ون صاوعي تقريبا مجد أير إثيوبيا نكال أي ولد إثيوبيا وين منكاي واقع مقبارو فليتوم مجد أير إثيوبيا بوصاي هاجر نزنبرو كال أي ولد إثيوبيا وين ناب هاجرهم نخمصو زقربت أو عصيبو أواقع تيكيت أوروبلانن هوتيل سكايلايتن كاب 15 كساب 10 ميتاو منكاي كم زقابرا أفليتوم كاب زيبتو ساخي نزو يسعبو نزمصو أقايش زخون مرها قبر عودات بمنكاي واقع كم زسنادق اتمجد أير قليصلهم كابزي بتوساقي عبادي سابع عودت نزقورو لعلي حادة ميتا قايش ناتا باكيج كم زسناد حبيرهم وانا حلافي زفر نقدي تمجد أير لما ياديتشا بزهابو مقلتي اتتصاوعي سعيبو زمصو بزحات قايش تتكمت من كايواقا كم زخانو تزاريبهم
حضرما نبى زرزر زيناتات كحلف أبى زحلفوا 3 عامات عودة توريزم كم حجر زي لمع زفر منبارو مس ATV تقرنيا مدب من تحجر عن حزب نبرم بوليتيكينيا محمد نجوس إبراهيم قليصهم أبى كل التجراي زلوا أبى كل كفال عالم زي ركوب كم على النجاشي زبال حركات أبى يونسكو مزجيبكا بتحت عدي مسحاب كم زكال توم بوليتيكينيا حبيرهم اللهم بحفشة كم حجر زلوا حركات لمدي مسلوم عالم لختكالات توريزم تواديدكا بمسرح زحش شرف وصاي كاتو يقول يوم يبلو بوليتيكينيا محمد نجوس إبراهيم نادريت بريو عواديد التلام توريزم أفتح حالة 3 عامات قرشي كان مسبسا وصاي ليلة مع ظرفي أو إثيوبيا يربايجو تግራይ تخد معات بوتنشال ريسورسز تنبين تخد معات هيستوريكال سايت هيريتيج سايت غرعلتا تخد أصل تخد منام تخد على عالم مالت أو لخونه كبابيتات تدغاغيمم ليتريوم ነገራት እንዲው حرقتك አለው እዚያው which is undiscovered خمزيوم لولو ላንጸጋ ተቀየረ النجاشي وسد النجاشي مالت أو علم أبلغون بوتا تدقيمو أي تغني historically diplomacy أسيلم لهذا المجمرة جيزي نعملت نزعنت الأول لمجمرة جيزي أفتو كبابي أفريكاوي نمجمرة منفسها وصفرة بزحت تقاتات نيو وشتو وزي أوينيسكو مزجيبها هندي لأكلنا عالم بزحتي انكم تصور تمساسال لقصان سو ازيو لتجمروا حبيتي اتحيس خاغن عالماوي مسلي كهلو مغبار ايدي اجم سايتات ميجا بروجكتا نحنا نريهم لنا قال لا عالم كفالته اليوم هذا تعوي صقم او اثيوبيا او توريزم እና همزيهم عينت تمهنات يخون بايزو بحدروا لمدل لهم عالم توريزم عبيت كامبانيታት تمصيخا نا بروموشن سراح كسرحلو نا مانجمنت كما عولو وتغير خايو من دغنا لمدي تطرر لها انفراستراكشر يرسخلو لعالم يفالطو لمدي براند نيم اليوم ناتون كامبانيات سلازي الحاشه فورين كرنسي حزب الخايب مصمالتي حلالا كيلا خيدنا بساميجي ناتشو بتعمي لغرمينا حلالا كيلا لتزوا وي لتكلل تيوكايو they have no experience like قرش غيرش يكمطو ወይ እንትን ወራስ ግን ቱ ከባብ ማህበረሰብ ልትቀመሉ ፓኬጅ አዲስኻ ትመሕደሩ ቴክኒካል መሕደሩ ግን ልምድ ለለው ሰብ ሀፍቲ ውልቀ ሰባት ኢትዮጵያውያን ይሁን አንተ ፓርሻሊ ፕራይቬታይዝ ተገይርኻዮ ወይ ብዙሕ ሓምታ አንተ ወልገለጽኻ ብዙሕ ነገር እዩ أبا منغو إثيوبيان سوماليلاندن استبصح مردادئي سند مرغاغصي ودب ممصا ممارصي ودب ممصا قطباو عقم هاجر زوغلبت مخانو كنتيبا محدار كتما توغو وچالي محدين عبدي غليصملوم نصبصاب تسفاي ጫኔ بريو برهانن كاب رئيس كتما كلل سومالي جوجوغا استا 7 كيلومتر رحيقات تركب كتما توغو وچالي حزبتات ኢትዮጵያን ሶማሊላንድን بحبر እናታ ነገደት ዝመጽት ከተማ እዛ ከተማ ቶጋ ዝበሃል ሩባ ኣብ ክልተ ዝኸፈላ እንትትከውን በወገን ኢትዮጵያን ሶማሊላንድን ዝርከባ ከተማታት ቶጎ ውጫሌ ብዝብል ስያሜ بحبر ይጽዋዓ ንምሕደራዊ ማዓላ ዝኸውን ዶብን ኬላን ይሃሉንበር ክልቲኦም ህዝብታት ማሕበራዊ ምትእስሳሮም ኣዝዩ ስጡምዩ ይብሉ ገለ ነበርቲ እታ ከተማ لبدا شعب waxaan wadaagna walaalo dad walaalaho ህዝብታት ክልቲኤን ከተማ ኣሕዋትዩ ብብዙሕ መሰረታዊ ክብርታት ይመሳሰሉ እዮም ናይ ሓባር ቋንቋ ባህልን ካልኦት ክብርታትን ኣለዎም ሕውነቶምን ምሕዝነቶምን ጥንኩር እዩ አረካ waxaan arkaa inay faa'iido weyn u tahay wajaale iyo Itoobiya oo dhan ከተማ ቶጎ ውጫሌ ቀዲማውን መተዊት ዝተፈላልዩ ሸቐጣት ኮይና እናገልገለት ትርከብ ኣብዚ ቅንያት ብዝተፈረመ መረዳድኢ ሰነድ ድማ ኢትዮጵያ ወናኒት ወደብ ኮይና ኣላ
እዚ ድማ ቀዲሙውን ዶልዶል ርክብ ንዝነበሮ ህዝቢ ተወሳኺ ዓቕሚ ዝፈጥር እዩ ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት እዘን መዳውቲ ከተማታት ዘሎ ቁጠባዊ ምትእስሳር ዝለዓለን ነባርን እዩ ከም ርእቶ እቶም ነበርቲ ከተማ ቶጎ ጫሌ መራኸቢት ማእኸል ክልቲኦም ህዝብታት እያ ካብ ኢትዮጵያ ኮነ ካብ ሶማሊላንድ ብሓባር ማሕበራዊ ጉዳዮም ዝፍጹምላ ከተማ እያ ብፍላይ ብምትእስሳር ንግዲ ኣብ ዝለዓለ መስተጋብር ስለ ዝበጽሑ ኢትዮጵያን ሶማሊላንድን ብሓባር ንምስራሕ ዝኸተምኦ ስምምዕ ነዚ ስርዓት እዚ ንምዝማን ልዑል ግደ ኣለዎ ኢለ ይኣምን ህዝብታት ኢትዮጵያን ሶማሊላንድን ኣብ ማእኸል ንግዲ ደቡባዊት ከተማ ቶጎ ጫሌ ዘማዕበልዎ ዘበናት ዝጸንሐ ሕውነታዊ ርክብ ንኻልኦት ኣብ ዶባት ዝተመስረታ ከተማታት መርኣያ ምዃኑ ከንቲባ ከተማ ቶጎ ጫሌ ሙህያዲን አብዲ ይዛረቡ እቲ መረዳድእ ሰነድ ኣማራፂ ወደብ ብምምጻእ ህዝቢ ኢትዮጵያን ቶጎ ጫለን ብዓብዩ ትረባሕ እዩ ብፍላይ ምስ ሶማሊላንድ እትዳቦ ከተማና ቶጎ ጫሌ ንግዳዊት ከተማ ብምዃና ቀዳሚቲ ተጠቃሚት እትስምዕ ከም ትኸውን እዩ ዝኣምን ብፍላይ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማሊላንድን ወደብ ብሓባር ንምልማዕ ዝተኸተመ መረዳድኢ ሰነድ ቁጠባዊ ተረባሕነት ክልቲኦም ህዝብታት ዘመሓይሽ እዩ ዝብል ሓሳብ እውን ወሲኾም ኣለዉ እቶም ከንቲባ ኣብ መንጎ ዜጋታት ኢትዮጵያን ሶማሊላንድን ዝተሃንጸ ርክብ ኣብ ምትእማን ዝተመስረተ መንፈስ ምትሕባር ነዊሕ ግዜ እዩ ክልቲኦም ህዝብታት ዶብ ዝማቐሉ ብምዃኖም ዜጋታት ብተበግሶኦም ጸጥታ ብሓባር ይሕልው ላዕሎት ሓለፍቲ ክልቲአን ከተማታት ቀዋሚ ወርሓዊ ምይይጥ ኣለና ብማሕበረሰባዊ ርክብ ናይ ሓባር ልምዲ ምግምጋም ዘለው ጸገማትን ልምዓታዊ ንጥፈታትን ሃኒጽና ኢና እዚ ዓይነት ኣሰራርሓ ንኻልኦት ኣብ ዶብ ዝርከባ ከተማታት መርኣያ እዩ ሓበራዊ ሃገራዊ ረብሓ በዘማዕብሉ ተረኻት ትኹረት ብምግባር ሰላም ሃገር ምርግጋጽ ከም ዘድሊ ኣብ ክልል ኦሮሚያ ዝንቀሳቐሱ ውድባት ፖለቲካ ገሊጾም ኣብ ፍልልያት ፖለቲካ ምይይጥ ብምክያድ ጸገማት ምፍታሕ ከም ዘድሊ ድማ ኣተሓሳሲቦም ንጸብጻብ ፍሬወት ረታ ኣባዲ ደመቀ ፍልልያት ብምትዕራቕ ንሓበራዊ ረብሓ ሃገር ብሓባር ምስራሕ ወሳንነቱ ልዑል እዩ ጸገማትን ፍልልያትን ፖለቲካ ብምይይጥ ምፍታሕ ከም ዘድሊ ኣብ ክልል ኦሮሚያ ዝንቀሳቐሱ ውድባት ፖለቲካ ተወከልቲ ገሊጾም እኛ እንደ ሀገር ያለችን አንድ ሀገር ነች ዘላትና ሃገር ሓንቲ እያ ምስ ዝኾነ ኣካል ፍልሊ ሓሳብን ኣይዲዮሎጂን ክህልወና ይኽእል እዩ ኮይኑ ግና ሃገር ንኽትቕጽል ልዕልነት ሕጊ ክኸበር ብምግባር ሕድሕድ ኩናት ከብቅዕ ዜጋታት ኣብ መድረኽ ብምምያጥ ፍልያቶም ብሓሳብ ልዕልነት ከኣምኑ ይግባእ ይህንን ሃገር ብስራሕ ኢና ክንልውጥ ዘለና መሬትን ማይን ብምልማዕ ኢንዱስትሪ ክነልምዕ እዩ ዝግባአና እምበር ክንጓነጽ የብልናን እዚ ንዝኾነ ዝረብሕ ኣይኮነን በዚህ ክፍለ ዘመን የሚያስፈልገው ኣብዚ ክፍለ ዘመን ዘድሊ ተቀራሪብኻ ምይይጥ ምክኣልን ሓደ ኣብ ዝገብርና ጉዳያት ብሓባር ብምስራሕ ኣብ ከይዲ ፍልልያት ምፍታሕ እዩ ዘድሊ ሰላም ንምርግጋጽ ሓድነትን ሕብረትን ኣብ ዝዕስሉ ሓበራዊ ተረኻት ትኹረት ምግባር ከም ዝግባእ እቶም ተወከልቲ ውድባት ፖለቲካ ረድዮም የአንድን ክንፍ ይዞ ከመሄድ ጽንፊ ሒዝካ ካብ ምኻድ ህዝቢ ዘረዳድእ ፖለቲካዊ ተረኽ ተንላዘብ ሃገርና ናብ ዝሓሸ ጉዕዞ ምምራሕ ንኽእል ኢና ብሔራዊ የጋራ ጥቅም ኣብ ታሪኽ ብሔራዊ እምበር ሓደ ዝገብረና ኣይኮነን ሃገራችን ዝጎዳ የነበረ ሃገርና ዝጎድእ ዝነበረ ንጽል ታሪኽ እዩ ዝኾነ ሃገር ታሪኽ ኣለዎ እዩ እዚ ታሪኽ ብምሓዝ ንዝቕጽል ወለዶ ምስራሕ እዩ እቲ ዝሐሸ ጸገማት ብሓይልን ብዕጥቅን ምፍታሕ ካብ ምፍታን ዘሳንዩ ሓሳባት ብምቕራብ ጸገማት ምፍታሕ ከም ዘድሊ እቶም ፖለቲከኛታት ሓቢሮም እያንዳንዱ በሰላም ዙርያ ኣብ ጉዳይ ሰላም ኣባላትም ክሰልጥኑ ይግባእ ብዛዕባ ሰላም ክሰብኽዎ ኣለዎም ፖለቲካዊ ውድባት ሓሳቦም ብምቕራብ ስልጡን ብዝኾነ መንገዲ ብመረጻ ተነሓኒሑ ስልጣን ንምዕታር ክሰርሑ ኣለዎም ኢትዮጵያ ውስጥ ያለው ኣብ ኢትዮጵያ ዘለው ጸገማት ንምፍታሕ ሕድሕድ ውድ ፖለቲካዊ ግልጽ ብዝኾነ ቋንቋን ናብ ጎንፂ ብዘይወስድን ንምፍታሕ ጻዕሪ ምግባር የድሊ በሀገራችን ሰላም እንዲሰፍን ኣብ ጽልኢት ዝተመርኮሰ ፖለቲካ ብምግዳፍ ሃገርና ዝተረጋግዐ ሰላም ንኽትረክብ ዲሞክራሲ ንኽሰፍሕን መሰረተ ልምዓት ንኽህነጽን እናሰራሕና ኢና ንርከብ
ሰላም ኣብ ምርግጋጽ ግደ ውድባት ፖለቲካ ዕዙዝ ምዃኑ እቶም ተወከልቲ ገሊጾም ዜና ዕዳጋ ቻይና ምስ ኢትዮጵያ ዘለዋ ምትሕባር ንግዲ ንምጥንኻር ድልውቲ ምዃና ገሊጻ ሚኒስትር ዴታ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣምባሳደር ምስጋኑ ኣረጋ ምስ ኣባላት ጉጅለ ልኡኽ ንግዲ ቻይና ተዛትዮም እቲ ልኡኽ ብምክትል ኣቦ መንበር ቤት ምኽሪ ዓለም ለኸ መምርሒ ርክብ መስፋሕፍሒ ንግዲ ቻይና ዣንግ ሻኦጋንግ ዝተመርሐ እዩ ተባሂሉ ኣምባሳደር ምስጋኑ ኣብቲ እዋን ዘተ ነቶም ልኡኻት ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ዝተፈላለዩ ኣማራፅታት ንግድን ኢንቨስትመንትን ኣመልኪቶም ገለጻ ገይሮምሎም ኣብ ቀረባ እዋን ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዝተገብረ ኩለ መዳይ ስትራቴጂካዊ ምሕዝነት ለውጢ ከባቢ ኣየር ብዝበለፀ ንምጥንኻር ቻይናውያን ናብ ኢትዮጵያ ብምምጻእ ኣብ ኣግሮ ፕሮሰሲንግ ኬሚካልን መዳበርያን ከምኡውን ኣብ ዓውድታት ምፍራይ ሓፂነ መፂን ኢንቨስት ንክገብሩ ፃውዒት ኣቕሪቦም ኢትዮጵያ ንቻይና ጠቃሚ መባጽሕ ኢንቨስትመንት ኮይናላ ዝበሉቶም ሚኒስትር ዴታ ቻይና እውን ቀንዲ ፍልፍል ኢንቨስትመንትን ንኢትዮጵያ ቁልፊ መሓዛ ልምዓትን ከም ዝኾነ ተሓቢሮም እቶም ምክትል ኣቦ መንበር ብግድኦም ኢትዮጵያ ኣብ ቀረባ እዋን መሓዛ ብሪክስ ብምዃና እንኳዕ ደስ በለኩም ኢሎም ኣብ ቀጻሊ ድማ ቻይና ምስ ኢትዮጵያ ዘለዋ ምትሕባር ንግድን ኢንቨስትመንትን ብዝበለፀ ንምድንፋዕ ድልውቲ ምዃና ምግላጾም ዝረኸብና ሓበሬታ የረድም ኢትዮ ቴሌኮም ብር 11 ቢልዮን መኽሰብ ከም ዝረኸበም ገሊጹ ዋና ፈጻሚት ስራሕ ኢትዮ ቴሌኮም ፍሬወት ታምሩ ኣፈጻጽማ ስራሕ 6 ኣዋርሕ እቲ ኩባንያ ዝጠመተ መግለጺ ሂበን ኣብቲ መግለጺ ብሓፈሻ ብር 42.9 ቢልዮን ኣታዊ ከም ዝተኣከበ እዮም ተዛሪበን ካብዚ እቲ ብር 11 ቢልዮን መኽሰብ ከም ዝኾነም ኣብሪሀን